تنجشن علی سلوات پڑھو، اللہم صلی اللہ محمد، نعرہ تکبیر، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، ہاتھ اچے حیدری والنعرہ حیدری، یا علی علی، حسینیت حسینیت، یزیدیت یزیدیت، آل محمد دشمن تلانت، آل محمد دشمن تلانت، پاک بی بی دا حق کھاون والے تلانت، صلوات بلند آواز نال پڑھو، اللہم صل علی، آواز ساز رہو، آل محمد توان وسط رکھن۔ 4/17 تو جناب دی نوکری دا آغاز، بابا جی جشن میں فول کر کے پڑھنا چاہنا، میں حکم ہے بڑا حوصلے نال تے صبر نال تے پورا جشن پڑھنا، او میں پورا پڑھنا چاہنا۔ 4/17 تو جناب دی نوکری دا آغاز اسلام میں کیا ہے اجالا حسین نے، اسلام میں کیا ہے اجالا حسین نے، گرتے ہوئے علم کو سنبھالا، گرتے ہوئے علم کو سنبھالا، گرتے ہوئے علم کو سنبھالا، چڑھ کے سنا کی نوک پہ ثاقب خدا گواہ، منہ کر دیا یزید کا کالا حسین نے۔ سارے آخری حلالی دیں ہاتھ اچے حیدری، آواز ساز رہو، آل محمد توانو وس رکھن۔ ڈیوٹی شبیر شروع کراں، تسی صلوات بلند آواز نال پڑھو، اللہم صل دعا، اعوذ باللہ، من الشیطان الرجیم، بسم اللہ دین السلام تو سلام سید الانبیاء مرسلین شفیع القاسم محمد، صلوات کوئی چٹی نہیں، اللہ دے بندو جشن وچ بیٹھو بلند آواز نال پڑھو، اللہم بابا جی دا حکم ہے بمجلس پڑھنی ہے سریلی، جشن جڑا سریلا کر کے پڑھنا، بے سورا نہیں پڑھ، تے اس تو سریلا قصیدہ میری پوری ڈائری اچ کوئی نہیں، ہن تے راضی ہونا، پوری تروں کتاباں دا نچوڑ ایک قصیدہ، سارے دی ہے طبیعت پڑھا، موضوع بابا جی جشن تو ہٹ کے مولا رضا بادشاہ دا، تو بہت کمال قصیدہ، میں جتھے بھی پڑھیا بڑی داد تے دعا ہوئی، ہن گھوانا ویکھنا بکے سن دے، سارے دا ہے پروگرام قصیدہ پڑھا، بلند آواز نال صلوات پڑھو، اللہم صل نقش پا دل میں، نقش پا دل میں، باؤ جی دعا کرے،
لکش پا دل میں رضا کا جو سجا لیتا ہوں، لکش پا دل میں رضا کا جو سجا لیتا ہوں، لکش پا دل رضا کا جو لیتا ہوں، پھر میں سجدوں کا اسے کعبہ بنا لیتا ہوں، علی علی نقش پا دل میں، سارے بھائی سارے سارے زندگی دراز ہوے، نقش پا دل میں رضا کا جو سجا لیتا ہوں، پھر میں اسے سجدوں کا کعبہ، پھر میں اسے سجدوں کا کعبہ۔ باؤ جی سورج تے سوال ہویا، لو جی ہن پنڈال باؤ جی ارشن تے جاندا، ویکھو عزت حسین ہن سنیا ہے سورج تے سوال ہویا، تو اے روشنی لفظ ایک باؤ جی شہر چ سوال ہویا، زیا زیادہ مطلب ہوندا روشنی، بڑا خوبصورت سوال ہویا، سورج تے سوال ہویا، اے تو روشنی کتھوں لیندا ہے، اتنی شواواں تیریاں تو لیندا کتھوں ہے، تو لیندا کتھوں، سچو حلالیو سورج مسکرا کیا دے، میں اسی روشنی سے کرتا ہوں روشن دنیا، میں اسی روشنی سے کرتا ہوں روشن دنیا، جو میں سرکار کے روضے سے ضیا لیتا، یا علی یا علی بابا جی ہور ہی لایا، ہور ہی لایا کرما لایا، زندگی دراز ہوے۔ بابا جی ذکر تا دینا بھائی، یہ ہوں پنڈا ارشن جاؤ تو قرآن کی قسم میں بندے نو سمجھ آئی تو یہ ارشن نظر آ سی، جناب امام رضا بادشاہ ایک نوکر جناب معروف کرکی اس سائل کل جتی لئی عقیدت اتنی آئی، مولا دی جتی سر تے رکھ دائی، مولا دی جتی سر تے رکھ دائی، بندیا سوال کیتا معروف کر کی تو جتی سر تے رکھ دائی، تینو فیل کیا ہوندہ ہے، تینو محسوس کیا ہوندہ ہے، جناب معروف کر کی پہلی لین باؤ جی جڑ بندے سوڑی اس میراج کرنی، جناب معروف کر کی نم بندیاں دے پاس ویک کے بیٹھیا، دن عرش لگتا ہے میرے پاؤں کے نیچے، مجھ کو عرش لگتا، عرش لگتا ہے میرے پاؤں کے نیچے، مجھ کو ان کی نالین کو جب سر پہ اٹھا لے، ہن ہن شیا شالا نو بجند ہتھ لو ہتھ چالو حیدری آؤ، تھوڑی زندگی ہوے قصیدہ باو جی ترہ شابان آواز تھکے ہوئے جشن پڑھ پڑھ کے چلو ترائے سبان دا قصیدہ ہے تے اجازت ہے پڑھا سارے سارے طبیعت ہے
ہے عرش والوں کے گھر چراغاں ہے سنزارہ میں نور چھایا ہے عرش والوں کے گھر بولو بولو سکی سردار کلندر چپ کر جاؤ تو تھوڑی مرضی محنت میں پوری کرنی تے میں ذاکر دے اندر تک کھڑا عرش والوں کے گھر چراغا ہے سنزارا میں نور چھایا ہے عرش والوں کے گھر چراغا ہے سنزارا میں نور چھایا تکمیل پنج تن کرنے میرا مولا حسین آیا ہے زندگی دراز ہوے وات انعام تیار رکھ تیری زندگی دراز ہوے ترے شبان عرش والوں کے گھر چراغا ہے سنزارا میں نور چھایا ہے عرش والوں کے گھر چراغا ہے سنزارا میں نور چھایا ہے عرش والوں کے گھر چراغا داور بھرا چوپ دا روزہ نو رکھ لیا ہن تاں نور چھایا ہے کیونکہ تکمیل پنج تن کرنے میرا مولا حسین آیا ہے اچھا اکٹھ زندگی دراز ہوئے امام حسین علیہ السلام دی آمد ہوئی بابا جی سردار ملائکہ جناب جبرائیل بڑے سج دھج کے مزین ہو کے ناصر بھرا ٹائم بڑا اوکھے قرآن دی قسم ہن تو وڈے وڈے پور ہو جاندے نے آہا کوئی شک نہیں محنت ہے او دس دراون جبرائیل بڑا تاج لا کے بڑا سج دھج کے دہلی دے زہرات تے آیا کنٹرول کریا بھائی دہلی دے زہرات تے آیا نال علم فرشتہ پوچھا سردار ملائکہ اگے کدا ہے نے سجے آج خیر ہے اتنا کدا ہے نے سجے آج جڑا بندہ پہلی سن لین سن گیا اس بندے آخری لین تک پوری توجہ کرنی ہے اگے کدا ہے نے سجے آج سجن دی خیر ہے سردار ملائکہ جناب جبریل امام حسین علیہ السلام دا تعارف ملائکہ پہ کریں دین فرمیندے پہن جس کو سجدہ کیا کبھی ہم نے جو تھا آدم کے نور سے پہلے جس کو سجدہ کیا کبھی ہم نے جو تھا آدم کے نور سے پہلے عرش پہ جس نے حکمرانی کی اس جہاں میں ظہور سے پہلے اس جہاں میں ظہور سے پہلے اپنے جاگے ہوئے نصیبوں نے اس کے در پہ ہمیں بلایا ہے اپنے جاگے ہوئے بولے اس کے در پہ ہمیں بلایا ہے صرف ہم ہی نہیں زیارت کو خود خدا بھی زمین پہ آیا ہے جشن پسند آندا پیا ہے او پچھلے سارے تھکے پئے ہو گواہی تے دوتوں سن تھکے پئے ہو زندگی دراز ہوے آمد حسین بادشاہ ہوئی باو جی کائنات دے رسول نے نواسے نو چایا کہن لے رخسار چوم دین تواڈی سونی چوپ تو صدکے کہن لے پہشان نی چوم دین
ਇਹ ਹੁਣ ਘਰ ਦਾ ਸਮਝ ਕੇ ਬੇਨਿਆਜ਼ੀ ਕਰਦੇ ਪਏ ਨਾ, ਤੇ ਜ਼ਾਕਰ ਦੇ ਉਹਨੇ ਤੱਕ ਮੈਂ ਵੀ ਕੱਲਾ ਵਾਤਾ ਸੀ ਤੇ ਮੈਂ ਲਾਸਾ ਨਾ ਜ਼ਿੰਦਗੀ ਦੇ ਰਾਜ ਹੋਵੇ। ਕਹਿੰਦਾ ਅੱਧ ਰਸੂਲ ਪੁੱਤਰ ਨੂੰ ਚਾਇਆ ਬਹੁਤ ਜੀ ਜੁਮਲਾ ਇੱਕ ਨਫੀਸ ਜਾਗ ਛੋੜਾ, ਵੱਡੇ ਹੁਸੈਨ ਨੇ ਛੋਟੇ ਹੁਸੈਨ ਨੂੰ ਚਾਇਆ। ਅਲ ਹੁਸੈਨ ਮਿੰਨੀ ਵਾ ਨਾ ਮਿਨ ਅਲ ਹੁਸੈਨ, ਸਰਕਾਰੀ ਮੁਸਫਾ ਨੇ ਸਰਕਾਰੀ ਹੁਸੈਨ ਨੂੰ ਹੱਥਾਂ ਤੇ ਚਾਇਆ, ਜਿਵੇਂ ਸਵਾ ਲੱਖ ਅੰਬੀਆ ਸਾਹਮਣੇ ਖੜੇ ਨ। ਕਹਿੰਦਾ ਦਾ ਰਸੂਲ ਹੁਸੈਨ ਬਾਦਸ਼ਾਹ ਦਾ ਤਾਰੋ ਫਿਕਰਾ ਕਿਆ ਦਿਲ, ਮੇਰਾ ਬਚਪਨ ਹੈ ਮੇਰੇ ਹੱਥੋਂ ਮੇਂ। ਹੁਣ ਨਾ ਬੋਲੋ ਤਾਂ ਹੁਣ ਤੁਹਾਡੀ ਆਪਣੀ ਮਰਜ਼ੀ ਏ, ਮੈਂ ਤਾਂ ਮਿਹਨਤ ਪੂਰੀ ਕਰ ਛੋੜੀਏ। ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਦੋਵੇਂ ਹੱਥ ਬਈ ਉੱਚੇ ਉੱਚੇ ਹੈਦਰੀ, ਮੇਰਾ ਬਚਪਨ ਹੈ ਮੇਰੇ ਹੱਥੋਂ। ਅਲ ਹੁਸੈਨ ਮਿੰਨੀ ਵਾ ਨਾ ਮਿਨ ਅਲ ਹੁਸੈਨ, ਮੇਰਾ ਹੁਸੈਨ ਮੇਰੇ ਚ ਮੈਂ, ਬੋਲੋ ਤਾਂ ਸਹੀ, ਮੇਰਾ ਹੁਸੈਨ ਮੇਰੇ ਚ ਮੈਂ। ਕਹਿੰਦਾ ਦਾ ਰਸੂਲ ਪੁੱਤਰ ਨੂੰ ਹੱਥਾਂ ਚ ਚਾ ਕੇ ਅੰਬੀਆ ਦੇ ਪਾਸੇ ਵੇਖ ਬੈਠਿਆ ਦਿਲ, ਮੇਰਾ ਬਚਪਨ ਹੈ ਮੇਰੇ ਹੱਥੋਂ ਮੈਂ, ਮੇਰੀ ਮਿਹਨਤ ਇਹੀ ਬਚਾਏਗਾ, ਮੇਰਾ ਬਚਪਨ ਹੈ ਮੇਰੇ ਹੱਥੋਂ ਮੈਂ, ਮੇਰੀ ਮਿਹਨਤ ਇਹੀ ਬਚਾਏਗਾ, ਮੇਰਾ ਬਚਪਨ ਹੈ ਮੇਰੇ ਹੱਥੋਂ ਮੈਂ, ਮੇਰੀ ਮਿਹਨਤ ਬਚਾਏਗਾ, ਮੇਰਾ ਬਚਪਨ ਹੈ ਮੇਰੇ। ਅਗਲੀ ਸਤਰ ਵਾਸਤੇ ਤਿਆਰ ਹੋ, ਗੋਲੀਆਂ ਚਾਹੀਆਂ ਨੇ ਦੇਵਾਂ। ਬਚਾਏਗਾ ਮੇਰਾ ਬਚਪਨ ਹੈ ਮੇਰੇ ਹੱਥੋਂ ਮੈਂ, ਮੇਰੀ ਮਿਹਨਤ ਇਹੀ ਬਚਾਏਗਾ, ਮੈਂ ਖੁਦਾ ਸੇ ਮਿਲਾਵਾ ਜਾ ਕਰ ਯੇ ਜ਼ਮੀਂ ਪੇ ਖੁਦਾ ਬੁਲਾਏਗਾ। ਜ਼ਿੰਦਗੀ ਦਾ ਰਾਜ਼ ਹੋਵੇ। ਸ਼ੇਰ ਮੁਕੰਮਲ ਕਰਾਂ, ਅਜੇ ਤੇ ਤੀਸਰੀ ਸੱਤਰ ਵਿੱਚ ਕੁਰਾਨ ਦੀ ਕਸਮ ਮੁੱਲ ਪੈ ਜਾਣ। ਸਰਕਾਰੇ ਰਸੂਲ ਖੁਦਾ ਸਵਾ ਲੱਖ ਅੰਬੀਆਵਾਂ ਦੇ ਪਾਸ ਡੇਕ ਕੇ ਬੈਠਿਆ ਦਿਲ, ਮੇਰਾ ਬਚਪਨ ਹੈ ਮੇਰੇ ਹੱਥੋਂ ਮੈਂ, ਮੇਰੀ ਮਿਹਨਤ ਇਹੀ ਬਚਾਏਗਾ, ਮੇਰਾ ਬਚਪਨ ਹੈ ਮੇਰੇ ਹੱਥੋਂ ਮੈਂ, ਮੇਰੀ ਮਿਹਨਤ ਬਚਾਏਗਾ, ਮੈਂ ਖੁਦਾ ਸੇ ਮਿਲਾਵਾ ਜਾ ਕਰ ਯੇ ਜ਼ਮੀਂ ਪੇ ਖੁਦਾ ਬੁਲਾਏਗਾ, ਯੇ ਜ਼ਮੀਂ ਪੇ ਖੁਦਾ ਬੁਲਾਏਗਾ। ਮੁਝਸੇ ਯੇ ਇਸ ਮੈਂ ਯੇ ਮੈਂ ਯੇ ਇਸਰਾ ਮੁਝ ਮੇਂ ਯੇ ਸਮਾਇਆ ਹੈ, ਮੁਝਸੇ ਯੇ ਇਸ ਮੈਂ ਯੇ ਸਰਾ ਮੁਝ ਮੇ ਯੇ ਸਮਾਇਆ ਹੈ, ਮੇਰੇ ਸਾਏ ਕੋ ਢੂੰਢਨੇ ਵਾਲੋ ਮੇਰਾ ਸ਼ਬੀਰ ਮੇਰਾ ਸਾਇਆ ਹੈ। ਵਾਹ ਬਈ ਵਾਹ ਬਈ ਵਾਹ, ਆਬਾਦ ਸਾਜ ਰਹੋ, ਸਦਾ ਸੁਖੀ ਰਹੋ। ਕਸੀਦਾ ਪੜ੍ਹਨੇ, ਕਸੀਦਾ ਪੜ੍ਹਾਂ ਹੈ ਪ੍ਰੋਗਰਾਮ, ਅਜੇ ਤੱਕ ਤਾਂ ਗਰਮ ਹੀ ਹੁਣ ਪਿਓ ਨੇ ਅੱਲ ਦੇ ਬੰਦੋ, ਹੁਣੇ ਨਾਲ ਠੱਡੇ ਹੋ ਗਏ ਤੁਸੀਂ, ਜੇ ਅਸੀਂ ਕੋ ਫਿੱਟ ਹੋਇਆ ਤੁਸੀਂ ਠੱਡੇ ਹੋ ਗਏ, ਕਰਮਾ ਲਓ ਸਾਥ ਦਿਓ ਥੋੜਾ ਜਿਹਾ। ਤ੍ਰੈ ਤੇ ਚਾਰ ਸ਼ਬਾਨ ਬਾਬਾ ਜੀ ਇਕੱਠੀ, ਬੋਲੋ ਬੋਲੋ ਸਖੀ ਸਰਦਾਰ ਕਲੰਦਰ ਸੀਧਾ ਪੜਾ ਬੇਸੂਰਾ ਨਾਰਾ ਮਰਾਈ ਖੁਦਾ ਦਾ ਨਾਮ ਹੈ ਨੂੰ ਦਾ ਤਾਂ ਨਾਮ ਮਰਾ ਕਰਮਾ ਲੈ ਸਾਨੂੰ ਹੈਦਰੀ
ਬਾਓ ਜੀ ਤ੍ਰੈ ਤੇ ਚਾਰ ਸ਼ਬਾਨ ਪੰਜਾਬੀ ਦਾ ਕਸੀਦਾ ਹੈ ਤੇ ਵੀ ਕਹਿ ਬਈ ਹੁਣ ਦਾ ਕੀ ਸਾਰਿਆਂ ਦੀ ਹੈ ਤਬੀਅਤ ਸੁਣਾ ਵਾ ਹੈ ਤ੍ਰੈ ਤੇ ਚਾਰ ਸ਼ਬਾਨ ਦੀ ਗੱਲ ਆ ਚੱਲ ਗਈ ਹੈ ਪਾਕਲੀ ਸਰਕਾਰ ਦੀ ਜੋੜੀ ਅੱਜ ਰਲ ਗਈ ਹੈ ਤ੍ਰੈ ਤੇ ਚਾਰ ਸ਼ਬਾਨ ਲੱਭੇਕ ਯਾ ਹੁਸੈਨ ਲੱਭੇਕ ਯਾ ਹੁਸੈਨ ਲੱਭੇਕ ਯਾ ਹੁਸੈਨ ਬੋਲੋ ਬੋਲੋ ਸਖੀ ਸਰਦਾਰੀ ਕਲੰਦਰ ਗਈ ਹੈ ਤ੍ਰੈ ਤੇ ਚਾਰ ਸ਼ਬਾਨ ਦੀ ਗੱਲ ਆ ਚੱਲ ਗਈ ਹੈ ਪਾਕਲੀ ਸਰਕਾਰ ਦੀ ਜੋੜੀ ਅਜ ਰਲ ਗਈ ਹੈ ਮੁਨਕਰਾਂ ਦੇ ਦਿਲਾਂ ਤੇ ਅੱਗ ਜੜੀ ਬਲ ਗਈ ਹੈ ਪਾਕਲੀ ਸਰਕਾਰ ਦੀ ਜੋੜੀ ਅਜ ਰਲ ਗਈ ਹੈ ਆਲੀ ਆਲੀ ਤੁਹਾਡੀ ਜ਼ਿੰਦਗੀ ਦਾ ਰਾਜ਼ ਹੋਵੇ ਮੈਂ ਘੰਟਾ ਪੜ੍ਹਨਾ ਹੈ ਤੇ ਉਸੇ ਕਾਰੀ ਚ ਹੋਮ ਤਾਂ ਮੁੜ ਮੈਂ ਖੈਰ ਹੋ ਮੰਜੀ ਤੇ ਲੈ ਬਹਿਣਾ ਨੇ ਤੁਹਾਡੀ ਜ਼ਿੰਦਗੀ ਦਾ ਰਾਜ਼ ਹੋਵੇ ਬਾਰ ਬਾਰ ਪਿਆਦਾ ਤ੍ਰੈ ਤੇ ਚਾਰ ਸ਼ਬਾਨ ਦੀ ਗੱਲ ਅੱਜ ਚੱਲ ਗਈ ਹੈ ਪਾਕਲੀ ਸਰਕਾਰ ਦੀ ਜੋੜੀ ਅੱਜ ਪਾਕਲੀ ਸਰਕਾਰ ਦੀ ਜੋੜੀ ਅੱਜ ਪਾਕਲੀ ਸਰਕਾਰ ਦੀ ਜੋੜੀ ਅੱਜ ਸਵਾਲ ਤਾਂ ਕਰ ਸਕਦੇ ਹੋ ਮੁਹੰਮਦ ਅਬਾਸ ਕੈਸੀ ਜੋੜੀਏ ਕੈਸੀ ਜੋੜੀਏ ਇੱਕ ਸਾਬਰਾਂ ਦਾ ਸੁਲਤਾਨ ਵੀ ਆਇਆ ਦਬ ਦਾ ਕੁੱਲ ਕੁਰਾਨ ਆਲੀ ਆਲੀ ਸਰਦਾਰ ਕਲੰਦਰ ਜ਼ਿੰਦਗੀ ਦਰਾਜ਼ ਹੋਵੇ ਕੈਸੀ ਜੋੜੀਏ ਇੱਕ ਸਾਬਰਾਂ ਦਾ ਸੁਲਤਾਨ ਦੂਜਾ ਅਦਬ ਦਾ ਕੁੱਲ ਕੁਰਾਨ ਇੱਕ ਸਾਬਰਾਂ ਸੁਲਤਾਨ ਦੂਜਾ ਅਦਬ ਦਾ ਕੁੱਲ ਕੁਰਾਨ ਨੌਕਰ ਤੇ ਸਰਦਾਰ ਦੀ ਬਾਣੀ ਉੱਚੀ ਗੱਲ ਗਈ ਹੈ ਪਾਕਲੀ ਸਰਕਾਰ ਦੀ ਜੋੜੀ ਅਜ ਰਲ ਦੋਵੇਂ ਹੱਥ ਉੱਚੇ ਹੈ ਨਰੀ ਜ਼ਿੰਦਗੀ ਦਾ ਰਾਜ਼ ਹੋਵੇ ਉਹ ਕਸੀਦਾ ਪਸੰਦ ਆਇਆ ਹੈ ਸਾਰਿਆਂ ਦੀ ਹੈ ਤਬੀਅਤ ਕਸੀਦਾ ਪੂਰਾ ਕਰਾਂ ਤੁਹਾਡੀ ਜ਼ਿੰਦਗੀ ਦਾ ਰਾਜ਼ ਹੋਵੇ ਸਰਕਾਰੇ ਅੱਬਾਸ ਦੀ ਆਮਦ ਹੋਈ ਪੀ ਗਈ ਸਰਕਾਰੇ ਅੱਬਾਸ ਪੀ ਗਈ ਸਰਕਾਰੇ ਅੱਬਾਸ ਮੰਜ਼ਰ ਕਿਹੜਾ ਬਣਿਆ ਮੰਜ਼ਰ ਕਿਹੜਾ ਬਣਿਆ ਇਹਦੇ ਨੱਪ ਪੀ ਗਏ ਦੀਆਂ ਲਾਵਾਂ ਦਿੱਤੀ ਲੋਰੀ ਆਣ ਫਿਰਾਵਾ ਸਦਕੇ ਬਈ ਸਦਕੇ ਸੋਹਣਾ ਪੇ ਸੁਣ ਦਿਓ ਇਹਦੇ ਲੱਪ ਪੀ ਗਏ ਦੀਆਂ ਲਾਵਾਂ ਦਿੱਤੀ ਲੋਰੀ ਆਣ ਫਿਰਾਵਾ ਇਹਦੇ ਲੱਪ ਪੀ ਗਏ ਤਿਲੋਰੀ ਆਣ ਫਿਰਾਵਾ ਚਾਹ ਕੇ ਜਲਤੀ ਪੱਖੇ ਤੇ ਲੋਭਾ ਖੁਦ ਝਲ ਰਹੀ ਹੈ ਪਾਕਲੀ ਸਰਕਾਰ ਦੀ ਜੋੜੀ ਅਜ ਰਲ ਗਈ ਹੈ ਸੀਦਾ ਅਸੀਂ ਹੋਰ ਪੜ੍ਹ ਲੈਂਦੇ ਹਾਂ ਮੁੱਕ ਨਾ ਕੱਲਿਆਂ ਨਾ ਪੜ੍ਹ ਲੈਣਾ ਬਹੁ ਇੰਜ ਨਹੀਂ ਮੈਨੂੰ ਆਪ ਨੂੰ ਕੁਝ ਕਰਨਾ ਪਾਉਣਾ ਹੁਣ ਤੁਹਾਡੇ ਵਾਲੀ ਗੱਲ ਹੀ ਮੁੱਕੀ ਪਈ ਹੈ ਤੇ ਇਨਾਂਦੇ ਵਾਲੀ ਵੀ ਮੁੱਕੀ ਪਈ ਹੈ ਨਾ ਸਾਰਿਆਂ ਦੀ ਤਬੀਅਤ ਹੁਣ ਮੈਂ ਕੱਲਿਆਂ ਕਸੀ ਤਾਂ ਪੜ੍ਹਾਂ ਖੁਸ਼ ਕਿਸਮਤ ਹੈ ਕਿਸਮਤ ਹੈ ਜਿਹੜਾ ਬਣ ਜਾਵੇ ਖੁਸ਼ ਕਿਸਮਤ ਹੈ ਜਿਹੜਾ ਬਣ ਜਾਵੇ ਖੁਸ਼ ਕਿਸਮਤ ਹੈ ਜਿਹੜਾ ਬਣ ਜਾਵੇ ਹੁਬਦਾਰ ਅਲੀ ਦੇ ਪੁੱਤਰਾ
زندگی دراز ہوے. خیر دی خیر. ناصر برائے گئے ہیں آڑ تے اساں وی استاداں دی جتیاں چاہیے بنے ہوئے اسی وی کئی نہیں. تہاڈی زندگی دراز ہوے خوش قسمت جڑا بن جاوے خوش قسمت جڑا بن جاوے حبدار علی دے پتراں دا سانو جان تو پیارا لگدا ہے اے زوار علی دے پترا. ہن نہ بولو تو تہاڈی اپنی مرضی ہے ہن نہ بولو. بسم اللہ ٹائم ہوندا نا اے بڑا اوکھ ہوندا ہے 12 تو بعد, لیکن تواڈی دعا ہے تے میرے استاداں دی دعا جس نال میں اتنا کھلوتا تواڈی زندگی دراز ہوے. شیر بابا جی کمال دا شیر. درے زہرا تے پہلے دن آیا آدم مسکین, دوسرے دن آیا آدم یتیم, تیسرے دن آیا آدم اسیر. قرآن دا جڑا پہلے دن آیا دوسرے دن وی وہ ہے تیسرے دن بھی وہ ہے, لیکن بار بار نہ تبدیل کریں دے نہ تبدیل کریں دے لطف لینا نہ تبدیل کریں دے. محمد عباس بہانے چ کھڑو کے حسینی دے مجمع دے سامنے چاندا ہے بار بار نہ تبدیل کیوں کریں دے کیوں کریں دے. ہر روز بدل کے نام اپنا در زہرا تے آ جاندا ہے روٹی دا صرف بہانا ہے. سلاوا کیوں آندا اے در اصل کرلا چوندا اے دیدار علی دے پوت. زندگی دراز ہوے بلند صلوات پڑھو والے محمد علی. تکلیف نہ سمجھو تو وقت درود پڑھ لو والے محمد. یا علی یا علی تہاڈی زندگی دراز ہوے. اعلان ہے جڑا شیر پہ پڑھدا بانی کون ہوے پڑھن والا کون ہوے سنن والا کون ہوے سٹیج سیکٹری کون ہوے. جو علی دے پتراں دی بابا جی شان بیان ہو سکدی. پہلی سطر قرآن دی قسم میں جتھے وی پڑھی بندے کھلو کے داد دتی ہے بہ کے بندے تو داد دے پی نہیں. پر اے نہیں یاد آ تساں کھڑو کے داد دیو تھوڑی جی تائید کر چھڈیا مینوں پتہ لگ دے بجین دے بیٹھے. زندگی دراز ہوے جی اس کار رہت خیر ہو تو منجی تے لے وینا اور کم ہن بات چی کوئی نہیں. تہاڈی زندگی دراز ہوے مجلس کون پڑھے کون سنے کون کراوے کون سٹیج سیکٹری ہوے. جو علی دے پتراں دی شان بیان ہو سکدی سچو حلالیو. مجلس دا بانی رب ہوے اتے ذاکر پاک رسول ہوے. کھا گئے ہو بھانے والوں کھا گئے ہو. زندگی دراز ہوے تہاڈی زندگی دراز ہوے کون پڑھے تا حقدا ہو سکدا ہے. مجلس دا بانی رب ہوے اتے ذاکر پاک رسول ہوے. کرے مجلس دا اعلان علی بے
کٹھ سن دی پاک بطول ہووے ہن جا کے بیاہ ہو سکدا اے معیار علی دے پتر واہ بھائی واہ، قصیدہ مولا علی علیہ السلام دا، اے بھی میں کلے ہی پڑھنا کیونکہ میں تو انہوں ہکو ہی سونا پہ لگ دا تے میں ہکو ہی ٹھیک ہے تب یہ سارے دی مولا علی علیہ السلام دا قصیدہ ہے تو بڑا کمال قصیدہ ہے پروگرام سنا ہوا زہیر بھرا اینج کر کے بہ رہے ہیں جشن تے ہندہ رنگ کوئی چلو زندگی دراز سارے دی ہے طبیعت پڑھا قصیدہ علی ورگا زمانے تے نعرہ حیدری بیٹے میں نعرے نہ لواؤ علی ورگا زمانے تے کوئی پیر وکھا مینو اینا گلاں تے واؤ جی بولیں دے علی ورگا زمانے تے کوئی پیر وکھا مینوں علی ورگا زمانے تے کوئی پیر وکھا مینوں علی ورگا زمانے تے کوئی پیر وکھا مینوں علی باج محمد دا علی باج محمد دا کوئی ویر وکھا مینوں علی ور تو میں ہاتھ چے حیدری علی علی واہ بھائی زندگی دراز ہوئے شیر پڑھا سارے دی ہے طبیعت ذاکر دو گھنٹے پڑھی ہوئے تو ایویں کر کے سنی اندر جی میں تو سن پہ سن دوں تہاڈی زندگی دراز ہوئے اچھی ذات علی دیے کائنات علی دیے علی جتنی کسے دیوی جاگیر وکھا مینوں علی ورگ بولو بولو سکی سردار کلندر زندگی دراز نہیں ہوں میں پڑھ کے لاسا لگا بند ہو تو اص ذاکر ہیں کہ ریوڑیاں بیچ دیا کرما زندگی دراز ہوے اسا پڑھ کے لساں ہیں انج نہ کرو تسی بھی ساڑے اجے ہن لورو نکلے تے خیر ہوے اسا پڑھ دے رہنا اے سائیاں دا ذکر جے سلے شروع کرو سلے نواں زندگی دراز ہوے جہاں منافق جل رہے ہیں علی کو کھا کے علی کو بھونکے یہ تیرا ظرف ہے مگر نہ ملا تیرے جیسے کروڑوں کتے علی کے ٹکڑوں پہ پل رہے ہیں بولو بولو سکی سرداری کلندر
ਇਹਦਾ ਹੱਥ ਅਦੁੱਲਾ ਏ ਚਿਹਰਾ ਵਧ ਹੁੱਲਾ ਏ ਇਹਦੀ ਸੂਰਤ ਜਈ ਕੋਈ ਤਸਵੀਰ ਵਿਖਾ ਮੈਨੂੰ ਬੋਲ ਬੋਲੋ ਸਕੀ ਸਰਦਾਰੀ ਕਲੰਦਰ ਆਓ ਆਖਰੀ ਕਸੀਦਾ ਪਿਆ ਦਿਨ ਸਾਡਾ ਬੰਦਾ ਬੈਠਾ ਹੈ ਹੁਣ ਬਸ ਕਰ ਕਰਮਾ ਲਿਆ ਇਹੋ ਕੁਝ ਹੁੰਦਾ ਅਖੀਰ ਗੰਦੀ ਸ਼ਾਲਾ ਕਿਸੇ ਦਿਨ ਲੈ ਹੁਣ ਨਾ ਦਹ ਤੇ ਨਾ ਪੰਦਰਾਂ ਇੱਕੋ ਕਸੀਦਾ ਤੇ ਪੂਰਾ ਸ਼ਾਬਾਨ ਪੜ੍ਹਾਂ ਆਖਰੀ ਸਾਰਿਆਂ ਦੀ ਤਵੱਜੋ ਹੈ ਕਸੀਦਾ ਪੜ੍ਹਾਂ ਹੁਣ ਸਾਰਿਆਂ ਦਾ ਹੈ ਪ੍ਰੋਗਰਾਮ ਸਾਰਿਆਂ ਦਾ ਹੱਥ ਉੱਚੇ ਹੈਦਰੀ ਦਿਲ ਸ਼ਾਬਾਨ ਦੇ ਖੁਸ਼ੀਆਂ ਵਾਲੇ ਆਏ ਲੈ ਰੱਬ ਜ਼ਮੀਨ ਤੇ ਕਈ ਕੁਰਾਨ ਲਾਏ ਨੇ ਅੱਲਾਹੁ ਅੱਲਾਹੁ ਅੱਲਾਹ ਬੋਲੋ ਬੋਲੋ ਸਗੀ ਸਰਦਾਰ ਕਲੰਦਰ ਅੱਲਾਹੁ ਅੱਲਾਹੁ ਅੱਲਾਹ ਐਂਡ ਮੈਂ ਵੀ ਪੂਰਾ ਕਰਕੇ ਜਾਸਾਂ ਹੱਕ ਅਦਾ ਕਰ ਅੱਲਾਹੁ ਅੱਲਾਹੁ ਅੱਲਾਹ ਓ ਯਕਮ ਸ਼ਬਾਨ ਨੂੰ ਆਈ ਜ਼ਹਰਾ ਜਾਈਏ ਜੈ ਹੁਸੈਨ ਦੀ ਜਗ ਤੇ ਨਸਲ ਬਚਾਈਏ ਅੱਲਾ ਵੈਲ ਡੁੱਬ ਗਿਆ ਏ ਜਜ਼ਬਾਤ ਤੇ ਹੁਣ ਤੁਸਾਂ ਵੀ ਕੰਟਰੋਲ ਕਰਨਾ ਤੇ ਮੈਂ ਵੀ ਕਰਨਾ ਪਹਿਲੀ ਸ਼ਾਬਾਨ ਇੱਕ ਸ਼ੇਰ ਹੋਰ ਚ ਪੜਾ ਇਸੇ ਦਾ ਪੜਾ ਅੱਲਾਹੁ ਅੱਲਾਹੁ ਅੱਲਾ ਅੱਲਾਹੁ ਅੱਲਾਹ ਅੱਲਾਹੁ ਅੱਲਾਹੁ ਓ ਯਕਮ ਥਈ ਤੇ ਨਬੀਆਂ ਦੀ ਤਕਦੀਰ ਆਈ ਜ਼ੈਨਬ ਬਣ ਕੇ ਬਾਬੇ ਦੀ ਤਸਵੀਰ ਆਈ ਲਬੈਕ ਯਾ ਹੁਸੈਨ ਬੋਲੋ ਬੋਲੋ ਸਗੀ ਸਰਦਾਰੀ ਕਲੰਦਰ ਯਕਮ ਸ਼ਾਬਾਨ ਸ਼ੇਰ ਪੜਾ ਸਾਰਿਆਂ ਦੀ ਹੈ ਤਬੀਅਤ ਪਿਛਲੇ ਹੱਥ ਚਾਓ ਉਹ ਜਿਹੜੇ ਖਲੋਤੇ ਹੋ ਤੁਸਾਂ ਇਹ ਹੈ ਤੇ ਜਿਹੜੇ ਪਿੱਛੇ ਲੈਟ ਮਾਰੇ ਥੋੜੇ ਜਿਹੇ ਇਹ ਪਿੱਛੇ ਜਿਹੜੇ ਖਲੋਤੋ ਤੁਸਾਂ ਠੀਕ ਹੋ ਜ਼ਿੰਦਗੀ ਦਾ ਰਾਜ਼ ਹੋਵੇ ਸ਼ੇਰ ਸੁਣਾ ਵਾ ਯਕਮ ਦੋ ਗੁਜ਼ਰੀ ਤ੍ਰੈ ਨੂੰ ਕਿਆ ਹੋਇਆ ਤ੍ਰੈ ਨੂੰ ਕਿਆ ਹੋਇਆ ਤ੍ਰੈ ਨੂੰ ਕਿਆ ਹੋਇਆ ਤ੍ਰੈ ਸ਼ਬਾਨ ਨੂੰ ਜ਼ੁਲਮ ਦੇ ਪਰਦੇ ਚਾਕ ਥੇ ਯਹਲੀ ਜਗ ਵਿੱਚ ਪੂਰੇ ਪੰਜ ਤਨ ਪਾਕ ਥੇ ਅੱਲਾਹੁ ਅੱਲਾ ਬੋਲੋ ਬੋਲੋ ਸਗੀ ਸਰਦਾਰ ਕਲੰਦਰ ਜ਼ਿੰਦਗੀ ਦਾ ਰਾਜ਼ ਹੋਵੇ ਇੱਥੇ ਅੱਗੇ ਆਵਾਂ ਕਰਮਾਲ ਤਰੇਡੀ ਕਰਕ ਨਾ ਬਣਾਵੀ ਤੇਰੀ ਜ਼ਿੰਦਗੀ ਦਾ ਰਾਜ਼ ਹੋਵੇ ਤ੍ਰੈ ਸ਼ਬਾਨ ਅੱਗੂ ਆਈ ਚਾਰ ਹੁਣ ਬੋਲੋ ਨਾ ਬੋਲੋ ਪੰਦਰਾਂ ਪੂਰੀਆਂ ਕਰਨੀਆਂ ਜ਼ਿੰਦਗੀ ਦਾ ਰਾਜ਼ ਹੋਵੇ ਆ ਗਈ ਚਾਰ ਸ਼ਬਾਨ ਹੋਇਆ ਕਿਆ ਹੈ ਹੋਇਆ ਕਿਆ ਹੈ ਚਾਰ ਸ਼ਬਾਨ ਨੂੰ ਹੋਏ ਦੀਦਾਰ ਨਮਾਜ਼ੀ ਦੇ ਤਾਈਓ ਨੌਕਰ ਜਸ਼ਨ ਮਨੇ ਦਿਲ ਗਾਜ਼ੀ ਦੇ ਅੱਲਾਹੁ ਅੱਲਾਹੁ ਅੱਲਾਹ ਬੋਲੋ ਸਗੀ ਸਰਦਾਰ ਕਲੰਦਰ
لگتا ہے ہوں تمہیں بھی کو لطف آیا ہوں میں چھوڑوں گا بس دو شیر رہ گئے زندگی دراز ہوئے باپ بھائی وا زندگی زندگی دراز ہوئے چار شبان پانچ گزری بابا جی قرآن دی قسم میں چیڑے تے وی بوان پرے نہ تو ڈھیر میں چیڑا ذاکر اس نو نہیں یاد ہے جڑا گھبرا ونجے تو سا نہیں بولے تے میں چھوڑ دیتا ہے اساں سادہ نیاں جتیاں چاہیے تے دعاواں لئیے تے سردار زادے دی میرے نال دعاواں تے اساں کدی مار کھا سکدے ہیں زندگی دراز ہوے چار شبان گزری پانچ گزری چھ گزری سات چڑی تا کیا ہویا سات شبان نو راضی ذات کریم تھئی قاسم لہ پیا تے جنت تقسیم تھئی اللہ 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 بولو سگی سردار کلندر زندگی دراز ہوے ترائے شہر دو سات گزری کھاور تلے منہ کر گئے آٹھ گزری نو گزری دہ چڑی تے کیا آیا قرآن دی قسم کھڑو کے داد دیو حلالی داد گھٹے تو سمین کھلو کے دیتی بھی تکائی نہیں ادھاری چا دیا وت کسی ویلے لے لویا میرے کو زندگی دراز ہوے نو گزری دس چڑی تے کیا ہویا دس شبان نو کونے عرش تو لاندا پے اکبر آ گیا تے یوسف شرما دا پے اللہ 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 بولو بولو سگی سردار کلندر کھلوندے نے کرما لو زندگی دراز ہوے لبیک یا حسین لبیک یا حسین لبیک یا حسین بولو بولو سگی سردار کلندر ہن ایتھے کھلوتے کھلوتے ایک شعر ہور سناواں تہاڈی زندگی دراز ہوے دا گزری یارہ گزری بارہ گزری تیرہ گزری ہن نہیں نہیں جڑا وعدہ کیتا ہے بس شبان نو کونے عرش تلاندا پے اکبر آ گیا تے یوسف شرماندا پے اللہ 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 بولو بولو سگی سردار کلندر زندگی دراز ہوئی تھے کھلے کھلے ہی کو ہور شیر گیارہ گزری بارہ گزری تیرہ گزری چودہ گزری پندرہ چڑی چند دی پندرہ منکرہ دیسا سک جانے مہدی آیا رولے سارے لبیک یا حسین بولو بولو سکی سردار کلن اب آپ کے سامنے ذاکر اہل بیت کل عباس علوی صاحب آپ کے سامنے جشن پڑھیں گے جی بسم اللہ جی صلوات بابا سے بلند پڑھو جی محمد